اسان جي سنڌ جو هڪڙو لچ، هڪڙو لوفر، هڪڙو بدڪار، هڪڙو بدڪردار ابراهيم جي شان ۾ ڀونڪي ٿو. او ذليل توکي الله ذليل ڪندو، توکي رب برباد ڪندو، جو تون سهڻي الله جي خليل، رب جي پياري دوست ابراهيم جي لاء گهٽيا لفظ ٿو ڳالهائين. ناهنجار تون نه ڄمين ها ته ڀلو هيو. تنهنجو دنيا ۾ اچڻ ڪهڙو جو تون الله جي نبيء جي شان ۾ گستاخي ڪرين، پيغمبرن جي شان ۾ ڀونڪين. ڪتو ڇتو ٿيندو آ ته به مالڪ سڃاڻندو آ. تون ڪهڙو انسان آ جي تو ۾ انسانيت هجي ها ته انسانيت جي اڳواڻ ابراهيم خليل جي شان ۾ بڪواز نه ڪرين ها. پر اهڙا ڪتا پيا ڀونڪندا. آسمان ڏي منهن ڪري ٿڪ اڇلائيندو ته ڪاڏي ويندي؟ چئو ڪاڏي ويندي؟ مڇ ۾ لڳندس نه. مسلمانو! الله جي ڪنهن به نبيء کي من عاب نبيا فقد ڪفر ڪنهن به نبيء ۾ عيب ڪڍي، نڪته چيني ڪري، ڪنهن به نبيء کي عيب وارو سڏي اهو ڪافر ٿي ويو، اسلام جي دائري کان خارج ٿي ويو. هر نبيء کي مسلمان مڃندو آ، توڙي جو اسان غلام مديني واري جا ڪلمو پڙهيوسين مديني واري جي، پر هڙني نبين کي مڃڻ اسان جي ايمان جو جزو آ. چئو هڙني نبين کي اسان مڃندا آهيون. ڳالهايو هڙني نبين کي اسان مڃڻ وارا آهيون.